تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور وقال النبي صلى الله تعالى عليه وسلم إنكم سترون ربكم كما ترون ليلة البدر أو كما قال صلى الله تعالى عليه وسلم صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الأمي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم عليهم وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكتك المقربين وعلى عبادك الصالحين وعلى أهل طاعتك أجمعين وارحمنا معهم برحمتك يا أرحم الراحمين رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب يسر ولا تعسر ولا تنقص وتمم بالخير وبك نستعين يا فتاح يا فتاح يا فتاح اخ دوها آو يل سري انسان استي استي انسان تمام اولاد آدم بيك وقت اكسن جاي الله تبارك تعالى هز بروت كن اش اللہ تعالیٰ برونٹھ کن پریت کان انسان سو قبر مز استن یا سو زندہ استن یا ون سو دنیا سین استن مگر لوک سو مختلف جائن مگر سو دو آو تم دو سن لوک مختلف جائن کی لوک تیس ایک سو جائے ایک وٹ ہے امی تذکر چھ قرآن پاک اس مز تھی تو حدیث مبارک اس مز تھی یہ اولاد آدم چھ مرد و زن تمو ساروی انسانو وچھ تمہ سات پنو چشمو اللہ تبارک تعالیٰ رب سن دیدار کور ساروی رب سن کلام تہ بوزک ساری اس نورانی چہر ول منور گاش تو سارنی اچھن بوزک تہ کلام تمہ سات چھ اللہ تبارک تعالیٰ ہن اخ وعدہ اخ ہیوتمت اس سارنی چونکہ ساری اس موجود ہی غرض یہ روشن کہیں اللہ تعالیٰ نے فرمو اس سارنی تمہ سات کہ تہوا سا مے رب مانن ساروی دپ اہن اس تہ رب مانن تہ کروا تہ میانی بندگی حضرت تہذ بندگی کر مے ما ٹھہرو تہ شریک زا نہ حض نوز باللہ من ذالک زان حض ٹھہرو شریک نافرمانی ما کرو نہ نافرمانی نہ کرو جی کی استغفر اللہ چکر ہے نافرمانی گو تو چھو یقین آت پیٹ کی بوئی شوست ہند معبود اہن حض بالکل تو چھو وعد کرن حضرت چھو وعد کرن ات اچھا گو تو کرو میں عبادت بندگی میں شو رب مانن بالکل حض اس قرآن پاک اس مسکات مس یہ کر میں تھوڑا تا تشریح قرآن پاک اس مسکات زیادہ تفصیل آسن کیا ہے قرآن پاک اس میں سیوتی وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ مِنْ ظُهُورِهِمْ
وأشهدهم على أنفسهم ألست بربكم قالوا بلى الله تعالى فرمو بوچھو سر تہ رب کن چھ حدیث پاکس من امچ تشریح تشریح کت اللہ تبارک تعالیٰ چھ گڈن جسم مبارک بنوم صرف آدم علیہ الصلاۃ والسلام سند روح چھ بنم ساری تم پتہ سہ مال جسد 60 گز اس تم قد کت 60 گز تم اس پنس وجودس مز جسم تہ اس تو روح تہ اس جسم تہ اس تو روح تہ اس سوز جسم اس ہاتھ تم پتہ دنیا پتہ ڈول پروردگار پن دشت مبارک اس تم شان آسہ آدم علیہ السلات شان مبارکن کر فش ات اہن ساری ذریت گئی جمع اتھی تم دت پروردگار وجود اخ مگر تم کتہ بڑی ہرے یہ سمت کمس سمت یعنی اس انسانی مگر سائز کیا اس ہرے یہ سائز اس اللہ تعالیٰ چھنا قدرت تمہن آس اش تم آس کن تقل تہ برابر بڑا انسان سائزی یوت لوکٹ پہن یہ اس اللہ تعالیٰ عارضی سائز تمہیں تمہ ساتھ دیتمت اصل تم ارواہ کیا ارواہ چھ روحک جمع تمن سیت کر کلام اللہ تبارک تعالیٰ ساری اس خوش خرم افسوس اس نسے افسوس اس کیا جو اس افسوس کنسے کہ ساری اس برونٹ کن حساب تہ اس نسے اللہ تعالیٰ فرمو اے میانو بندو ات تہ مے آز پانس برونٹ کن انمو جمع کرمو تہ ساری یتھی غرضیر سن اخ اتھے کٹھی اخ دہ بنو تہ بی جمع کرت بنو تہ بی ساری لا تقفا منکم خافیہ غرضیر آس نہیں بہ سا پاو تمہ سات تہ وعدہ یاد یہ وعدہ پاو تم سات تھی کوروا ات وعدس وفا کن اس تم مے ست قول قرار کرو وعدہ کرو تھی اتروا ات پہ کن اور بروٹ انمو ام موجوب کہ یل بہ تھی دم لٹ پانس بروٹ کن کھڑا کرو پتہ پرسو تھی کروا مین عبادت تو بندگی کن مین فرما بردری کروا کن نافرمنی ما کرو اگر بہ تھی آز پانس بروٹ کن ان ہو نا تھی مین معرفت حاصل گھو نا کی تھی مون کلام بوجھو نا کی اچانک رٹو بہ تھی تھی ہوں تم دنت ان تقول یوم القیامت انا کنا انحضا غافلین یا باری تعالیٰ یہ تو سوالات اس کرن آز مدانی معاشرس مز اس امچ پتہ کی زانوت نا کہین نا وون اس کہ سہ ہسا وحدہ لا شریک عبادت چھ تمسی یوت کرن پگہ ہسا یوت حساب سہ پگہ ہسا بیاہ عالم پتہ آس تک جنت پتہ آس جہنم پتہ آس کل سلاتس ترن اس نا اس یہ پتہ اس ام نش بالکل بے خبر لہٰذا اس کت کر رٹک او تقول انما اشرك آباؤنا من قبل وكنا ذرية من بعد افتهلكنا بما فعل المبطلون یا تھی دپو دپو پروردگار تم پر رٹک سن یم شریف اس ٹھہراؤن شروع کس کر تم پتہ اچھے قصور کی فرموک عالم ارواس من تھی گواہ ات اہن یہ رود یمس گواہ یہ رود یمس گواہ ہو رود یمس گواہ یہ رود ساری رود پان پہ گواہ اس نزدیک نزدیک اس تم گئی تمہ سات پہچان تھی کت عالم ارواس من گئی پہچان پتہ فرموک یہ عالم ارواس من پہچان گئی پان ون تم گئی دنیا من پہچان دوستان تک تھی سلسلس من فرمو ارشاد حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم عالم ارواس من تر مے دچھن کن نظر مے وچ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تہ روح مبارک کھوڑ کن تر نزدیک اتہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمو کہ عالم ارواس من اکوٹے اس ترے صاحب باقی تس مگر تم تھوڑا ام کھت دور دور پہن پتہ یل دنیا اس اکسی قبیلس مس اکسی بستی مس ایسا کن بلکہ دمین لفظ اکے محل تس فرموک پتہ رود تس اکوٹے رود تس اور مکہ من رود اکوٹے پتہ کر ہجرت تو وت بی چونکہ حضرت ابو بکر صدیق زیادہ نزدیک کیا اس چار اس سرود زیادہ نزدیک لکچار پہ سہ بنو یار گار تس گارس من ست سہ ہجرتس من ست برابر
فرمون دنياس من روز سيكوتي اور سنين قبر شريف بني كوتي سنين قبر شريف بني جناب باقي صاحب صاحب دور دور دفن مگر یہ تیم ترا صاحب شنو اسی جائے روز پاک اس تو یل پگا مادانی مشر قائم گس قیامت ہی مرد کھسن قبر مس اس ترا کھسو اکوٹے اس ترا کھسو اور یل جانتا سچ اس ترا چ اکوٹے باقی تے آسن نا لڑ لوڑ آسن پتہ آسن بہرحال تو فرمو کہ تت سرود اکھ انسان بیس انسانس گواہ بیرود پرت کا انسان پنس پانس پانے گواہ بچھس گواہ بچھس گواہ بچھس گواہ و اشدم علی انفسہم تم پر فرمو اللہ تبارک تعالی فرمو کہ اولاد آدم تو چھو سری گواہ اہنز فرمو مگر میتھے بیت گواہ میتھے تاکہ پگا گشن کا ہے کو انکار کرت کی کوس توتن گواہ فرمو تونج سیت اقرارس پر تھے میں سات آسمان گواہ کچ کچ تو چھو نظام کو مضبوط کیا کر انسان مدانی معاشرس من گش کو تو ونی کیا ہاں سات آسمان تھے مو گواہ گو تم سات ہے سات آسمان یہ آواز بوزن رب سی سا مشکل نہ آواز سنا مغرب چ آواز انسان مشرق من بوزن یہ فرمایا حضرت شاہ نعمت اللہ قادر رحمت اللہ آزم 900 وری کچ وری کیا بزرگن نظر چاہ موقش پن پان گھ تم سکس لاکری من تول تم ونیا نہیں تیل حل اللہ اس گئے عوام الحمد للہ یم دون سائنس تصور ہو سائنسی ایجادات ہند ما اس یہ کن پران زمان اس لیون اس بل چس گن گیت اس یہ ہسا یہ البانی اس بیجے اس یہ چیز اس ڈکور اس دروت اس یہ کھار بنا ہے تو بچھان اچوڑ ما باقی چیز تم حضرت فرمو باشی با اگر مشرق باشی اگر مشرق شنوی کلام مغرب آید سرود غیبی از طرز ارشیانہ از طرز ارشیان اے انسان اخ وقت واتی اگر تم مشرق اس منز عاشق کتے عاشق کتے عاشق تو بوجھ مغرب چکات کیا بوجھ آید سرود غیبی غیبی آواز اس منز زناش بسن اسمان زناش بسن عرش پیٹ اتم دو معنی نہ تم مسلوخ دپیان نہ دپیان ہے یہ سونا خبر کیا کلام آن اکھ شخص مغرب اس منز بیاک کچھ مشرق اس منز اس دپان چاہ سے بوجھ مغرب چکات میں ایسنا بیوٹی نہیں کیا اڑ آواز دمت ہے مو ونس کم آسن کی ووت مگر تم فرمو بہ یہ ون بھس وچت ون بھس بھس وچن پیشن گوئی سکس پڑھو سو کلام عقل سے حیران گھن ایمان مضبوط گھن بادشاہ ہند ناؤ تم ون کیا بادشاہ ہند چھنا تم ناؤ بالکل بہرحال آج چھ سمجھن مشکل کہین مغرب چکت مشرق بوزن کن آج وی مشرق بوزن گم مغرب چھ بوزن مشرق چکت تو پروردگار یل گوا تو سیکنا ستن آسمان گوا تھی فرموک اے انسانو بیتے مو سات زمین گوا کیا اللہ سات زمین تھے مو گوا کا تھے مو گوا اچھا سات واد وادس اس اقرار کرس اس کرو چون عبادت تو بندگی فرما برداری کرو نافرمانی کرو نہیں کیا بے فرموک بیتو مو گوا تہند بب آدم علیہ السلام وسلام اترو تو گواہ یعنی ون ہک نہ پگہ کھانا انکار کرت سن کرے انکار تمس کیا اند تمس پکڑ گس فرمو بہ سا سوزو تھی دنیا مز کت سوزو سوچنا یور کن اگر تھی وعدہ مشد گو کیا گو عوامس گو مشد عوامس گو تم خواسس گو نا مشد نا خواسن گو یہ مشد تم کت گھس مشد خواس ونو کھی تیل حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ تم پرزک حضرت ات آیہ کریمس کرتو وضاحت دپان اس وعدہ کورمت پروردگار ست تک عہد الست کیا عہد عہد من گو وعدہ الست گو کیا میں نہیں ہوں الست بربکم کیا بچھس نا تہد رب ساری ون بھلا بھلا ات کیا شخص ات کرتو وضاحت کیا تہد زبان مبارک بوزا وضاحت فرم بخدا کیا سہ آواز سے ونکس کنن گونجن سہ آواز ونکس میں کنن کتچ آواز تتچ آواز گو خواسن گو نشت حضرت شیخ العالم رحمۃ اللہ تعالیٰ تم تواسن مز کیا تم تیا خواسن مز
تمو فرمو صبح فولتے رات گیا دا اد کیوں بٹک را دا جت بانگتے صلات حق سن نا دا تد کیوں آخا وادا جت تد کیوں آخا اے انسان چے وادو ستت کرنو چکے رو چکے کرنو واد خلافی گو اللہ تعالیٰ سے اس پاتا ایمان گش مشت ایمان گش سوال اگر یادی روز ہے تل روز ہنی امتحان کی ہے تل کت کرے ابو جہل انکار ابو لہب کت کرے انکار تلی قارون فرعون کت کرے انکار تیم وہ ساروی اقرار کرتا ہے اگر سا آواز یاد آشے کیا سبق یاد آشے ہے تل کرے ہنی فرعون انکار نا سوال چھ امتحان کو نا سوئی کیا ادگستا یون پڑ کوشن پیپر کھٹ تھا ان شا کہ اتھ مز کیا کیا حالانکہ تاتی ونک تو کیا کیا یو پرسن بہرحال خلاص چھ یہ یم دوس اللہ تعالی برونٹ کین یش تم دو سری گاش دار کیا گش تم دو سوئی روئی تابان پات سوز اللہ تعالی ان دنیا اس مز یلے دنیا مز نیرو گئی عالم برزخ اس مز ساس بدن ورین پتہ بی پروردگار جمع کر اس برونٹ کین دوستو پتہ شن سری گاش دار کی تو شاہ دھیان میں بن بے شمار لکاشن نابینا کیا شن خدا نجات کیا شن کلا انہم عن ربہم یومئذ لمحجوبون ہوتی وچک پروردگار پنیو چشمو اللہ تعالیٰ فرمان معاشرس من ہیکن نمی وچت کیا معاشرس من ہیکن نمی وچت کیا جی یہ من تراو حجاب پیٹ کیا تراو حجاب کو پڑھ دے بی کیا کسی بیا بی انیم تلن این یہ مو سو وعد یاد تھو نکی ہیں تات وعد اس انکار کرو تیاری کرکن بالکل کہیں نافرمانی کرک تمہن لگے آگ سزا تم وتن نابینا کیا وتن یہ قرآن پاکس من ہت قرآن پاکس من تتک وعد یہ قرآن پاکس من مدانی محشرس من لوگ جمع ان کر کیا قرآن پاکس من فمن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامة اعمى قال رب لم حشرتني أعمى وقد كنت بصيرا قال كذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى الله تعالى فرمى جسمه مشرع جسمه الله تعالى فرمى جسمه مشرع نفس مشرع نمانی کیا گو سرود دنیا اس پاتو باغ رودوس یاد ورد رودوس یاد پر مکان رودس یاد دنیا مستقبل رودس یاد دنیا دہ تو رات رود اچ سیت مشغول تیرن سیت گپنن سیت چھالن سیت اور دانیا سیت چونٹن سیت باچن سیت ہردے پیس فکر چلے کلان ہردے پیس فکر بغیوز بیان کرنے کی جائے جمعہ پت کو سیتھی اک اگاج دپن دمن مستراتن من کتو پانچن دہن منٹن کٹ مشے ونکی سن ٹائم میں کہیں مشے وعدہ کرمت کی جائے تور چھ واتن تم کر زیادہ اصرار تم کر نہ بس کیا جو یوں اصرار کرن اگر میں وقت آئے سے کہ مشہ چھے منت تھا ہوئی آنا یہ دینش کدھ مت چھے نہ تو میں کیا حرج دوست مسترات کے چھے جمع برونٹ کے دینش کات کر رہا تھے ہم برونٹ کے بس اس یوڑے مسترات ہم پروگرام تھا ہوئن یوڑے سکھونا ہے مسترات ہم پروگرام تھا جو یہاں چھے حق کیا ہے ہمو بیچارے بوز نہیں چھے اگر ہمو تیوت بوز مت آئے سے یہ بوزن چھے اگر ہمو تیوت تامی نصبی حض نہ بہت قسم ہوئی تھا پھر یہ زندگی آشے خبر کس یہ زندگی آشے کیا یمو چھ دل نرم بوچھ مسترات ہم بیان کر ون چھ دعا خطر ات تل نئی بوجھتا او چھ تم جاری گمت حال پردس مز مگر ود آواز دل نرم آسن من دل نرم بیل ون کاکت یک سمجھ کپ کیا عمل تہ کرن اللہ تعالی من خوبی تہ ادا کرن مگر یل نش ونی من اچھے صرف یہ ونان خاندر وز تمک نا چھو تھاری انمس گند دپنی گئی وا چند بہرحال امس کور اصرار سن یاد مت پس ٹھیک چھ اصرار کر دون تاز مے ماجی ہن فکر کیا گشنا سن فکر بس آج صبح گمت اکس دوستس ماجی خبر بہرحال سٹھا کمزور ناتوان انتہا درجی اکی فکر اس تمس امس نا دوستس مینس امس ماجی ہنس اکی دپن بس ایمان گھس نصیب گھسن کیا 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 بس گھسن امبی کس ضرورت چھ تمس یہ فکر مے گھس ایمان نصیب گھسن اس بسترس پیٹھ آس قریب المرگ آس دپے مے گھس آسن سون فکر آسن چند ون تو نئی نئی پلو
لاسٹس انسانس پیوان یہ فکر مے گوس ایمان نصیب گژھن مگر ایمان گژھ تیل نصیب یلی ایمانس ایمانس فکر آسن عمرے کرم محبت دنیا چھ الگ کیا چونکہ اسہ واریا محبت اس کمی اللہ تعالی سن چھن تود محبت یود آسن گوس نصب چھن کتابن من چھ لکھ تفسیرس من زلیخا اس نہ بادشاہ بھائی أجيجي مصر تمس كوتا سون سون جوس خبر كوتا لال جوهر تمس ايش پتل دي سون سين پتل كيس سون سين پتل پتل يوسف عليه السلام من جيل گو پت وغيرہ ہوئی پت والے حالات ہے تمس تم پت اس تمس تم دای یون دبناسس بانو یلا دبنس نہ کا کیا کیا میں کیا کروں نہ دبس وجہ کہ دونس مشو اکی مطلوب سو یوسف کس مشو اکی مطلوب کس یوسف سے مطلوب مشن تا ملا مطلوب بھی کہن چیز سن سن لگی کیا کر پلو مش پلو ٹھیک وان کچھ نہیں پلو لگن لاگ کا کی کیا تو نہ سو سن مان لاگو نہ سو نئی نئی زرک پر لباس لانی حالان یل سے بادشاہ باجا تم دوست نے مس تون عالمی اس بدل بڑا جوس اللہ تعالی اس کروں پدمن دپوس یوسف علیہ السلام چھنے چنس معبودس عبادت کرن کیا سش کرن خدائی یکتا سے عبادت کمس خدائی کیا مصر کے نواز نہ پتا یوسف علیہ السلام تو سلام سوس نہ باق کنج بٹ کن زکن کی بادشاہ سے سری گچن تم اس نوئی کرن یوسف علیہ السلام کھڑا ہو تم تو یہ کیا چھن زکن ہے یشن خدا ہے سورہ زکن بیا چھن پتا ہے مش الگ خدا خمون چھ الگ خدا دپوس یوسف علیہ السلام سے بدل خدا تو چھنا مانن تو ان خدا قابل پرست تو چھ جان مکن نا جمل کیا ہے بس گژھان حیران عقل کیا اس تمس اللہ تعالیٰ جسم مگر ایمان تو دتنس لاسٹس ایمان عجیب غریب حالات نصب دوس یوسف علیہ السلام وسلام اس معبود حض اللہ تعالیٰ معبودی یکتا معبودی ٹھن سب قابل پرست مان کس یوسف علیہ السلام اس خدا ٹھن قابل پرست مان دوں یوسف خدا کیا بھن یوسف تھی مان قابل پرست بھن یوسف تھی مان قابل پرست دس کیا دس یم خدا یوسف یوت بنو یوسف علیہ السلام یوت سو خدا کیوت آس سو خدا اس ما وچمت بہرحال تو لاسٹس پیون فکر انسانس مے گوس ایمان نصیب اگر سوری کیا نصیب اسس ایمان اسس تیل کیا چھ فکر تو امس جوانس دپن تاس مش ماجہ ہز فکر مے پس ژے کیا فکر چھ دپن تمس نا قبر ہز فکر آ کیا قبر ہن چھن تہ تصور قبر پولیس رات تمس صرف فکر ژنی کر کرو ژنی کر امس دوس ہرود ژنی کر کرو سمہ یتھی ہوشیار گژھن بس وچھنا کم پات برونٹ تہ گژھن ون کشر چھ تمبلن ونستن ون دانہ ونس پور پپیومت یل وچھ ہمسائے وتھ تو ہم ثن وٹھ دپن یمو مکلو اس رود مکلاو نہیں اہن کانجی ڈونگل چنڈ تو ہم سدن تو میلی دون پتھر دہ بہت اقل خدا دسمت امس آیا ڈونکل آمت سو وٹ ٹے کت وٹ سن مگر تمبلن دپن یمو مکلو اس رود اس رود پتھ صبح وتھن یہ سبق آسان زی پہ ثن روز کرن ثن روز چھ ثن کر باٹھ واٹھ زالن دپن صبح یہ سبق آسان پہ ون لالنو کر سن کیا ٹاٹنہ تہ کر اس روز کر یعنی چلے کالان فکر کمس کہ آج نئی ثن کرو کانگڑ کیا ترو پگہ دوستو چونکہ چلے کالان وچمت اس اکی لٹ نیے لٹ عمر گئی نا وچن عمر گئی چلے کالان وچن تمہ موجود پی چلے کالان فکر اگر قبر ہند منظر اکی لٹ وچمت آس دوستو پریت دہ پہ قبر یاد پریت دہ پہ توے فرمو ارشاد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلکہ قرآن پاکن فرمو وبدا لهم من اللہ ما لم یکونوا یحتسبون لکن ان تم تم حالات بروٹ کن پیش مرن پت یمک نو تمر وہم گمان تس یمک نو تمر یہ تہندس تصورس مز تس تم تم حالات ان تم بروٹ بروٹ کن پیش پتہ ووک اے صحابہ بس قبر ہند منظر وچھن بس قبر ہند قبرستانس مز کیا کیا حال چندر اسس بہ وچھن مے کرو اراد بہ کر دعا اللہ تعالیٰ سے منگ دپس یابری تعالیٰ
یہ بہت مشن چھوس نمان میں نے صاحب صاحب انتے ہاؤ تو ایک لیٹ کس لیٹ بار بار نہیں کہیں ایک لیٹ ہاؤ تو میں نے نام صاحب صاحب انتے یہ تھی مشن ایک لیٹ مگر میں کور ارادہ تارک عرض کر کیا حض فرموز امی موجوب اگر تو ایک لیٹ وچھو ایت کیا شو گسن ایت کیا شو ایت کس طوفان چھو ایت کس چیخ پکار چھو ایت کس راز گاز چھو قبری من سے فرمو شاید تو ما مونیوک نو پت پانی مرد دفن کریں کہ یعنی کانگس تیاری دب ہے بنیمن مول اور کہ روزن یہ تھی گرے ہی کیا کیا گسنس یہ ماز پہ نس چھل چھل کیا گسس مریت حل مریت کیم پہنسا کیا گسا مگر اور نمان نہیں کہ کیا جی کاشی وند مول نینس پترائی کات مز قبری مز یلی وچھن آش ایت کیا راز تگاز سواری پٹے سوار خچرس پٹے سوار خچر علا بغل بغل تین صاحب صاحب کی ہنچے سویت مدینہ تائیو کو آکیا اچانک کھے کھرکیں زبرنس کھرکیں ایم نے کچھی قادت ام تلقی ہی روایتی کے الفاظ سیمائی قریب اس کے حضرت میں پہن ایم پیٹ کیا مگر چونکہ میں بہادر زبردست رسول اللہ صلی اللہ علیہ وسلم یس گڈ نہ کانس کیا مان ہے تم سے سن رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حضرت یہ آج ہوڑ کرن جن مان کیا فرما کہ نہیں نکنی کیا بس کھسنے سے سوار یہ پٹ ہوتا ہے اور اس میں تراون سے جلد سے یہ سر ہزار بس تم سے کجر وجہ سوری چلن بہرحال قادت ان دلقی ہیں مگر حضرت کو سنبھول پن پاند ہو صاحب سب تو امس کیا گو کھچرس فرما کہ امس گو نہیں کیا کھچرس سن کھتا تیل کیا حض گوس فرموک ایز دا یہ پوئی یہ پانچ چور پانچ شا قبرش کیا شا پانچ شا ایوش دیا وائد جنس پانچ شا ستتن او خمستن ورچ ستتن او جو خمستن پانچ شا قبر فرموک ایمان قبران منزوس عذاب گسن ایمان قبران منزوس اچوس چیخ پکار زبردست میں چی بوسا چیخ پکار یہ میں نیم کھجر دی بوس چیخ پکار سوال کھجر چا بوزن آوریا وائد اس منزو قبرستانوک عذاب چ بوزن سری قبرستانوں کو کرکنات چھو بوزن سری یہ ماندہ واندہ واسن چاہے تم گپن رہستن تیر رہستن ساوی رہستن کیا ش اللہ ثقلین البتہ زتاب کسن بوزن کیا کچ نش بوزن انسان نش بوزن جنات یہ من چاہ اللہ تعالیٰ نے پردو تھمود کانن یہ میں کنن بوزت کیا کیا جے کنن بوزت یہ من چھو امتحان یہ من چھو اگر یہ پردو تھود وہ تیل رود میں ایمان بل غب کیا تیل گو ایمان بل مشاہدہ ایمان بل تیلے سری مانی سری بڑن کلمہ دپن ہے قبر مدر شتی سے جانت تو جہنم تی فرمو کی رود تیل امتحان کیا ایمان بل غیب چھ من انن ایمان چھ وشن رستے ات پاس اگر پنجو چشمہ وچھو تو تیل کیا بوئی داو مرد چھنا پرت کا انسان پنجو چشمہ وچھن قرآن پاک اس من چھو مرنی ویش فرعونن تی کلمہ پڑمت کیم کیم پڑمت اور مرنی ویش پرت کا کافر کلمہ پڑن یعنی خدا اس مانن قارون نمرود ساری مگر تم ساتھ کلمہ سن معتبر نہ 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 جو گو اچھت یہ گو اصل جی کیا اس نہیں اس لئے اللہ تعالیٰ نے فرما ومن عارضان ذکری یوس انسان دنیا آسمان میں بت پھری کیا پھری بت پھری مطلب بت پھر گیسے عارضان ذکری میں ان یاد کرنے کے ہیں بروز اس نے یاد کی ہیں میں ان احکامات روز اس نے یاد کی ہیں آوار زندگی گزارے یا روز ات مال دولت سے دوست راتس کاروبار سے فرمو تم دم بز سزا کچھ اس قرآن پاک اس مکات مس کچھ سزا دمس مگر اخ سزا اس تم سی یوت پتہ لکن اس پتہ کہیں ہاں اخ سزا اس تم سی یوت پتہ لکن اس پتہ کہیں بیا اخ سزا لگ تم اس پتہ تو لکن دل پتہ یوسی اخ سزا مس میلی سمیلس دنیا اس من یوس بیا اخ سزا سمیلس مارن پتہ سمیلس قبر منز گو اس مدانی معاشرس من خاص طور سے سوال دنیا سزا کیا لگنی بیس پتہ کہیں سہ مانوی سزا سہ کیا سہ بے چینی تو بے قراری کیا بے چینی تو بے چینی بے قراری بے اطمینانی ہر وقت فکر ہر وقت غم اندر اندر ہر وقت پریشانی ڈپریشن وغیرہ یہ ساری چیز ہت کیا گھے ہت کیا بنی وی پتہ ہتن کیا کرو تک کیا گھے ہت کیا گھے مالس کیا کرو وی ہمس چم یوت ہم کھیم یت پونس ہت گول گولم یوت ہتم کام چلان ہتھ تر گھن یہ گھن ہتن گھن افسر رٹن کہین ہت کاغذ کس کرم دستخط ہت کیا کر یہ اچھ سا کیا
لوكس بزاي دبن هاي مشت تجان لشنز غير كتن لباسوس لجيت لبس لشنز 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 مغان برون زورت هالشان مغر امسل جي اندري مي بيكيني بيكاري شان لوكاني ون وزن نا امسل اندري كيني شي بيكيني بيكارار كاش بيكيني يشد دموت رموت تاتي اندري كيني تجد أن المشكلة في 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 المشكلة چاندین جو صندوقس من تا تاشن نبر کین لال جواہر لگت ساری آشن یون تم آشن تعریف کرن تھمنا جتا مگر صندوق کیا کوتا لای دمس کم اس کم لای 5 لاکھ بی دوس دا 5 لاکھ نہ چا پیچین لال جواہر یوت یہ حالے کہ ہم الاو کروڑ اس کاٹ کر گو لوک سے تعریف کرن کا صندوقس گڑ چ اندر گن سچ بچار چھٹ چھٹ کرن کیا کرن تمی چھ بے چینی تہ بے قراری تمی زن ونو دپوس یہ صندوق کوتا لای دای دبی لای زپوس تہ الہی نہ دپوس کیا جی دپوس ان مشن قرار ہی مشن تمس ملیا قرار آبس مز کات مز پتا انون پتونس کاتریو نوٹ یا سو بوڈ آج تم ٹاپ درمی تم سمردی والے نی سوئی ٹاپ اتم بورس آب کیا آب ٹاپ بور تر اچ مز دپوس یہ کوتا لای دبی لای کروڑ بو رپی الہی کیا جی اتس وسنا ابس وس بزایرو سو زیادہ قیمتی کیا تاچونا ظرف تو مظروف کیا ظرف کو بان مظروف کو یوس چیز تاتمس تراو یوس چیز تاتمس ہو دو سن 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 دو کیا وس سن سن ٹاپ وس چاندون ٹاپ وس یہ کو ظرف مگر مظروف ہو سن تاتمس کی مظروف ہو سن تاتمس یہ تو اس نائلانو ٹاپ کرتن تان ہاتن ربین ہو مگر تاتمس وس مظروف سگو اب سگو یوش گاڑی ہند چھن چھن ون تو اسی زندگی اچھم سکون ملن پر دل چھی گاڑ تو حکم حکمو تھاو دل چھی گاڑ تو حکمو تھا یا دل چھی گاڑ تو اچھو تھاون ذکرون پوینجس لشیو تاوی ذکرون پوینجس ات کر وزات ان عقل مندن نوند شو پتہ کیا گو نوند ریش گو عقل مند گاٹل ہاں نوند ریش کیا گو نوند اچیون زد کند توجہ نہیں کند ذہن کیا چھ تو نوند کیا گو نوند عقل مند گاٹل الحمد للہ فرمو کہ دل سے سکون ملن خدا سین یاد سی کن سی الا بذکر اللہ تطمئن القلوب اے دنیا کے انسانو اعلان بوجو قران پاک اس مس تو نن دلن مل سکون میں یاد سی یعنی دل چھ یچن یہ انسان کو کیا کروں میون یاد روح سے سکون ملن تم سی ناز روح انتظار اس روزن یہ انسان یل صبح وقت میت گوس کیا چھ دیو میت گوس کیا چھ أشي ديوان مگر جسمس کا ناشتی تی کرو مادنگ واق تی کرو کیا کن کیا کیا کرو عملیت تی کھمو سوری جسم و گزا روح گزا شنی کی ہیں روح شاہ سنگ اچھان بیت کرتیم اس توات سین پوش اس توات بریو پانجرس کات بریو پانجرس میں توک توات ٹھیک شو پانجرس کے اس فشا وشا دیون مگر اصل اس توات اس کیا دیون گزا تا آخ شخصا آکاو توتو سن کرون خیال کی سو سیون صرف تلن برش کرن تو کرن یہ فرش فاش دون کا پانچ رس کچھ توت اندر کہیں وچھن سوز دبن شاید آج میں پھال ہے یا تریش ہے واریا کال گو یتس کال سم تیر تی سے نیرت کیس توت یو سیون فاش اتے کو چھ روح وچھن یہ انسان یہ صبح ہوشار گو میڈیا کین کین میڈیا کین کین نہ مگر ایم دیو تمس کہیں ایمن کان دے چچ چین چائے کیا چین ایم دیو جسم سے یوت یا سرانا والا کرن برش برش کرن مگر روح جتن نے اجس کال وار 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 روح کیا گو کمزور گو کمزور گو تو فرمو کہ اخ سزا دیو ایمس انسانس یم بو مشرو دنیا اس من سگو بے چینی تے بے قراری کیا پھر تو دنیا اس یم سانن نظر من بڑ کروڑ پتی اسن تلہ ہم الگ ونو دبس یہ چشیا دل سکون کی نسد ہے میہ بے قراری شان کر سے خدا دین نجا سوین پانے اس واد قران پاک کو ومن اصدق من اللہ قیلا اللہ تعالی فرمان کیا میں خود زیادہ پزور دے کیا کہاں رسے ہا
میان کو زاد پزور دے کیا الا یعلم من خلق کیا تمیشن پتہ یم اللہ تعالی ان پد کے لوخ وہ هو اللطیف الخبیر یہ شو اخ سزا یہ شو مانوی سزا یہ تو ایم شو فکر یہ تو بیس تو نہیں فکر کی سوال کی سزا کیا جو اللہ تعالی ہے ایم موجب یہ کیا شو میں یاد کرن یہ کیا شو میں یہ میں پد کر ایم سے یہ تو نعمت دے سی ماں سے اتھی مل کی نعمت فبأي آلاء ربكما تكذبان جنة إنسانو تو كتا ناشكري كريم يعني نعمتن اور ایک روایت اس منس يا ابن آدم تفرق لعبادتي ام لو صدرك غنا واسد فقرك اے بني آدم فارق کر پنن پان یعنی وقت کار کیا میں نے عبادت خاطر میں کر عبادت زی چیز دیمائی کس تو جا دہان میکن آواز جا صاف یون زی چیز دیمائی ام لو صدرک غنن دلو بادشاہ بناوت کیا ظاہری بادشاہ نا کمیو دلو بادشاہ بناوت چین تمام ضروریات کر بو پور چین تمام ضروریات کر بو ضروریات کیا یعنی یہ سچ ضرورت چیز سی سو کر بو پور یہ بنو سکے بادشاہ بناوت نا ضرورت کر پور بو چین یہ شو وعد کرن اللہ تعالی وَإِلَّا تَفَلْ اگر چا پانون پان فارق کرت نہیں کہیں میں یہ عبادت بندگی خاطر مجھ پڑھن جمعہ مجھ پڑھن پانچ وقت مز اک وقت کوئی دو آس خیالا دو زو وقت پڑھن کت ویر شہریت پڑھن پانچ دو کن ساتھ نا پانچ وی ٹائم ویر شہریت فرموس اگر چا کرت نہیں کہیں پانون پان فارق کرت نہیں کہیں وقت بچے میں عبادت بندگی کرت نہیں کہیں بہ کر رزق بند نہ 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 بلکہ ملا تو یدے کا شغلن تو جا دہ نہ کن ملا تو یدے کا شغلن ولا مسد فقرک بہ تھو چ آور کیا تھو تی چ کام سن پھرت نہ روزی کن دہ تہ نہ روزی کن آخت خود باغس من بیاخت یاد باغس من بیاخت خود واڑی من بیاخت خود دکانس پر بیاخت حساب خود دکانس پر آخت کیور آخت کور آخت کیور آخت ہپے ٹھیکداری تہ کرن اپری گوت توتھی اپری چھ چوٹ باپار دن گوت توتھی اپری گوڑ ہون والی چھ کیا ڈون تہ چھ ہجم اپری پیو خیال دبن یوس م کاٹ کیا ہے مو کاٹھا مو یوس دبن کاٹ ول چھ واریہ زیلن یہ جن یہ بوزن چھ فلن لوکو زون فلن کاربار اس یہ چھ واٹ کاٹ مس تچ مس کم تا دبو سے یوس م مکائی تہ رازمان باو کیا دل نسائی کرے یہ نہ چھ اخت کھوڑ یخت کھوڑ یہ اللہ تعالی فرمان حدیث قدسی اس مس کنے بو خراو چون کار واریہ بہ بر چین ات بر بہ کارس کامہ سیت کامہ سیت بر یعنی ٹھ گھ ژوہن گھنٹن مز یہ نیچے مے کن اخ سجدہ دی فرصت اخ تو کھوڑ اخ چھ پتہ وضاحت کرن حس ڈائی بجے تانی آسن بات کھنک موقع کس بجے تانی ترے بجے اس سیت ون یو نو ترے بجے چائے کپ دپن چلو بات کھمون آس کی وقت مکلیو ون گو چائے کپ اچھن دو چیز لگتی زدان چھ تو فون آس کیا آس یہ کیا چھ کٹائی والی اس کرن کٹائی باغس مز تو تم کھاد تہ ترا دس کھاد مکلے کیا پیس کھاد ہن بکر تو لگ پانچ منٹ دہ منٹ فونس پہ ہو کھاد والے اتو اپری دن ٹاٹا موبائل وغیرہ وغیرہ ون ہوں یہ فون مکلو یپر آپ بیاں فون دس ہے یہ سا یہ سیمٹ مکلو کیا ہوتن ٹھیکدر تھی نا کران خلاص یہ کہ امس فون پہ فون کار زیوٹ یہ سیکنڈ سیکنڈ فون بند تھی اگر یہ پکان مشین مزہ تم سات تھو یل کیا تھون اہن حظ بیان دوران نماز دوران نیران ہیلو السلام علیکم تراوی دوران چھ مے پانے وچھمت تراوی تہ گھن تراوی پرواہ چھ نا گوڑ کیا تلو تک سن فونس بلائے چھ خدا برونٹھ کن چھ ماہ رمضان روز یہ ویر ویر یس بہرحال امہ پتہ یل اوڑ گھنٹہ اس گوت ون چین چائے سس گوس کولڈ ڈرنک کیا تھون ستھی فرموس ملا تو یہ دیکھ شغلن فکر تارے ولم اسد فقرک ہائے ہائے مہ چون تمنا گھن پور زان چین تمنا گھن یہ ٹارگیٹ اس بہمن گلمرگ تہ بل بہمن پہلگام فرموس نہ ہیک پہلگام ہیت نہ ہیکن گلمرگ نہ ہیکن کیا لاسٹس یل چھ وچھک ہوت چھنے پنژہ لچھ ہوت چھنے ژتجی لچھ ہوت دہ لچھ ہمو کھو یور بینکک بقایا بینکک لاسٹس اسن کہتا زمین ومین ہسن سد کنن دون ونگس بینک ولی تھف ولم اسد فقرک چون سہ فقر گھن بند کی چین تمنا گھن پور کہین کتا نقصان گوس دنیا مجھ بچار لنڈ لوڑ ہور یور ہور اور بوڑ نقصان گوس آخرت نقصان کیا ون ووتس بزر تو کیا کر بچور ہر رفتار دہ یہ حدیث پاکس من
اسلے فرموک معاشر کس مادانس من یلی لوک ہیں کیا ہیں خدا نجات واریا لوک آسن انسان شکل مز کی ہیں کیا واریا شکل لوک آسن انسان شکل مز کی یہ جو صاف حدیث مبارکن مز ہاتھ فیصد جی نم نمت چھنی کی ہیں ہاتھ فرموک اے صحابہ واریا انسان یم دنیا سن انسان روی اس تم وچن انسان روی معاشر اس مز کی ہیں عرض کر تم کچن کمیل روی وچن فرموک تم وچن خنجیر سن شکل مز نعوذ باللہ من ذالک کار شکل مز خنجیر سن شکل مز وجہ فرموک صفاتی ایسے خنجیرن ہیں صفاتی ایسے نا پروردگار انسان متعلق فرماؤن اولائک کل انعام بل هم اضل خبر کیتان لوکن چ اللہ تعالی فرماؤن چاروئی چاروئی کیا فرماؤن شنو قران پاک اسمس اگر آج کا نہ تھے چاروئی ہون تو اللہ تعالی ہن کین تب پروردگار چار فرمو چاروئی اتنا جو چاروئی کی ہوئی جیسی ساری انسان روئی کیا شی ان پروردگار فرمایا غلط اولائک کل انعام بل هم اضل یم لوکس چ چوزیں چاروئی گپن تیر چاول بل هم اضل بلکہ تین کو دی کیا پاتی نہیں بی فرمو سمن بکمن امیون فهم لا یرجعون یہ فرمو کس متعلق سمن بکمن امیون فرمو چڑ تیش زڑ تیش تے این تیش ان سکو سا شوڑ تے زڑ تے تے اون تے ہاں کانچ آسن زور تھی مگر کم از کم اچھن چیز گاش آسن کانچ آسن نہ بینا مگر کم از کم کب چکارن سوال یکمن فرمو اللہ تعالیٰ فرمو واریا وچن وچن خنجیر سنگ شکل مز محشر کس مادان اس مز دنیا اس مز کیا اچھن شکل بدن خدا بچے انتا منیس اچھ دعا مونگو پانے حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم نا دعا کیا مونگو تیمو اچھ خبر کجا مونگی بیت ایسا پاتا ہے ایسا کھرک کڑن آسن یت امت سے رش کرت رش اس کا رش نہ اندو اندو کرن دعا رسول اکرم صلی اللہ علیہ وسلم تو اس نے اجتماعی عذابات کیون کندر سے گسن خدا بچین تم نشتے تاکہ من گوس ہوش کیون اصل تمو دعا کے میں زبردست تمو دعا من سے یت میں امت گسو سالاب سے سوری ختم گسن کی میں اس امت گسو واو طوفان نیم کی میں امت گسو زمین اس من وشد گسن اکا دکا گش کن جائے سہلاب کھس کیا کیا گش یہ کندڑ آسن یہ واپس کی نا اگر آو نا واپس کی پتھوئی گو تیل اسس عذاب تیل اسس اگر واپس آو تیل اسس آزمائش تی امتحان پاس گو پاس توش کتابن من لکھت کنش انسان چا حالات یون کیا چیز یون اس حالات صحت رنگ یا مال رنگ مالس گوس نقصان بکین گوس گاڑ نی سور گاؤ میس ام پت وچن ام پت کیا دلیل گئی یہ گوا خدا نزدیک تمس گو دوری یوتا بروٹ تم پت گو پتھ گو بروٹ آو اگر یہ بروٹ آو امہ تکلیف پت آو خدا بروٹ کن زار پار کور ربس دپن نہ مے پہ پن زندگی سواری تیل اسس امتحان ات مز گو پاس تیل اسس امتحان ات مز گو پاس امس کیا دی پروردگار سے الگ مسل سو مگر کیا یہ آو خدا بروٹ کن اوتان اس گا نماز مز کو دپن نہ ون کی ون مثلاً خدا بچے نے اکس جائے اتھ واقعات گئی پانچ نفر گاڑی من ثور موج آخر زندہ آخر تم دس شکر تو ثنا بننے پروردگار مے دتو چھ زبار زندگی کیا جی زبار دپن نہ بس وی پہ پنی زندگی بدلاو ون ازک پہ اتھ پہ کرن گو امی مانے امتحان اس یہ آو خدا کن بیاہ اس خدا بچے تمس پھٹ زنگ تہ گاڑی من کیا گوس سہ گو بی پتھ کیا گو توتان زی وقت پڑا وی کرن تات امی مانو تیل اس عذاب عذابس من ترقی ہکن گھت بہرحال فرمو یم سات مے پگہ مدانی معاشر آس الحمد للہ اس دعا مونگو بی یا باری تعالی اے پاک پروردگار مین امت اگر نافرمانی کرے نعوذ باللہ من ذالک کانہ تہ امتی شکل بندیس نہ کی شکل پتہ آو اطمینان اللہ تعالیٰ فرمو سے سان محبوب اس کور چون دعا قبول چانس امتس بدلاؤ شکل سروج انسان شکل مز اگر چھ اندر کن بدل اگر چھ اندر کن اندر آس سہ لفظ انسان چنا واریا بے رحم آسان نا واریا سے غریبس تاون ثنان تمس تیس اکے گاؤ نینس دنیاس گاؤ نمس ہفتس تمس کس فرقہ
ہاپن تہ گاؤ مکلون کسے امس چھ پتہ یہ غریب بچور امس اچھ پہ امہ علاوہ چھس نی کہین یہ گاؤ چھ دودھ 10 کلو دیون 8 کلو اچھ پہ چھ گزارن امس لکڑ لکڑ بچ غربت چھس امس آو چور جانت منت نینس گاؤ تل شاکن ہاپتس امس ما فرقہ کہین البتہ شکل چھ کہ ہاپتس من زور زنگ شاکن جات وات چھس تہ یہ انسان مگر سندر کہ ہاپوت ادھ یہ کت وتھ انسان روی یہ لکہ وتھن پگہ ہاپتس روی بیچن ایمان ایمان روزن پر دلس مز کہین ایمان چھ روزن آن چور گناہ کٹ خدا نجات استغفر اللہ خدا بچھس یچن سوز لفظی جی پہ ان مگر تت چھ لا یزنی زانی ہے نہ یزنی وہ مومن خدا بچین یل کان جناز مبتلا گش چھن مومن روزن تم سات کہین ولا یسرق السارق ہے نہ یسرق وہ مومن یم دات کان چور کر چھن مومن روزن کہ سنیتن گاسلو چوری یما چھ بڑ چور تیس گاس لو لال نش نیون گاس لو لونس تتہ اس وچھن کہین یا چوٹ پیٹ نین یا آل نین بیس چٹس لکٹ لکٹ چور کرن گنا ڈب نین بیس گنا ڈب اگر نین لفظ چور لفظ تریم فرمو ولا یشرب الخمر حین یشرب وہ مومن یل نش کر کیا کر شراب چی چھن ضروری و شراب چی سو یعنی نش آور کان چیز کر استعمال سو کر دن انجیکشن بن ہے مناز چھ شراب کیا مے حض کر انجیکشن دپوس انجیکشنس پہ تھی سوئے وعید ہاتھ پہ تھی سوئے وعید چورم پہ کان ڈاک ترائے کیا ترائے یہ ہم کو زیادہ خطرناک چوری ہند کھود ڈاک سو ترا امک مانے گو اتم اور یور مڑ بیڑ تھی گچھت یہ قتل تھی کرت سوال ایمان کت گھن ایمان نور سے نیران یہ سین نبر یہ بین سمائے ول عرد دوستو یہ لگ مرن پتہ پتہ انسانس یہ کس دولت اس میں اللہ تعالیٰ دسم مگر چونکہ عالم آخرت چھ نظر بروٹ کن کہین سو چھ بدل عالم تمہ موجوب سن انسانس نہ تک غم تو نہ تک شوق ہاں دم سزا گوس پہ قیامتس مز کیا یہ حض وت نابینا کیا وت خدا نجات ونحشره یوم القیامۃ عاما سورۃ طہ مز یل نابینا وت یہ دی کرکھ قال رب لما حشرتني عما وقد كنت بصيرا اے پاک پروردگار بچا چھس نابینا بچا چھس اون وقد كنت بصيرا بوسس گاش دار دنیا سوس بوسس دنیا سوس مے گاش وس آج کیا تو دس اون مے دوس اس گاش ہاس امی سن اللہ تعالی عدلے کا بدلہ کیا عدلے کا آج بدلے کا دن ہے آج کمیک دن بدلک دو یہ تج کرو چے تمیک بدل یہ وجہ کیا فرموس کا دال کا اتت کا یا تنا فنسی تہا چمشروس تاکہ بہ چمشروتس مے مشروک یہ مے مشروک یہ کزال کا اتت کا آیا تنا مین آیا تو چتائیں وہ دن نون قرآن موجود ہو شان گری وہ کزال کل یوم تم سا آزاد تم شراب بیجے فرمو اللہ تعالی ومن کان فی ہادہ عاما فہو فی الاخرت عاما و ادل سبیلا یہ دنیا سے پہچان پروردگار اللہ تعالی فرمو یہ عاما مزا اخ عاما اخ اخ قسمہ چھ اگر ظاہری اچھن چھس نہ گاش کیا یہ تمس پانس تہ لگان پتہ تو یہ لگان لکن تہ پتہ بیاکھ فرمو یمس نہ اندر گاش آس کہین کیا مومن کان فیاضی عاما تو کیا مانے گو یم نے پہچان کر اللہ تعالیٰ ہس پہچان گیس رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہچان گیس نہ تہذ کہ گو رود اون تم نش تم پہچان نن کہین فرم یہ وت اون یہ وت کیا اصل امس پہچان اللہ تبارک تعالیٰ پہچان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم پہچان بہرحال فرمو کہ اس عالم کھٹت تھو پروردگارن یہ عالم ہسا امس بوزن مرن وز کر بوزن مرن وز مرن وز کیا امس کر اس روح اللہ تعالیٰ اس نا گڑ بنوت سہ روح تھوک عارضی طور یا جسمس مز تمس سی کور وعدہ اللہ تعالیٰ ہن کیا یہ روحن مانو نا گڑ آدم جزدس مز اچن تم نا بہ اور کی روح اس یل کیا نا امس کروڑ بدی میل دشن دت کور تہ کر روحس یلس یہ اونک امس دوپ ٹھیک اچن یا جزدس مز جسد من گو جسم مگر تمس باسو یہ تنگ کیا بہ روزان ات مانتو یہ انتو جانور انون یہ ورون پھٹس جانور انون یہ ورون
يوز جانور كشيرو سيرسي ناتشن ميل وادن الصبح يحير دي كسان حير دي كسان إذا أنا من دبوا تيجي تبيس من بارون دي كذي ما يجي أيوة ما يجي تبيه مكياج بريدو تبيس بيه آزاد شوس روشة آزاد يكش مشرق اسمه جي مغرب اسمه جي جنوب اسمه هي آسمانن فيرت خبر كبير يونو كبرك بعد يصير ربنا فرموس بجس وادي كارن آرزي توري شيء مسمون روزم بكرة سو واپس هي كيا كرتة يصير شيء ضروري يو واپس كارن تواش كاشير بيت فنان يلكام غزرن أمانت كار ديتون كيا نوانن شو أتى أشيء يبقى نوانن كينو آكو يكار غزريو تيدكو تيكي أش أمانت كذب ديتون دوبن دا سواد زاسكس أمانت ماني كيا هو أمانت ماني هو يو شيء نبى بانونو سينا هذا ميشي تاندس من موبايل تاثنا بأمانت ميشي غير تاندس من تاثنا بأمانت ماني غير شيء كان شيء تاثنا بأمانت كتاب شيء غير تاثك أمانت كذب يا تمي رابننا ه سؤال شو أمانت ماني هو يسلو بانوناش أنا أقول لك أن روح پروردگار فرمود أن میون امانت یہ میون فلحال تھون میں چینش مگر بوچ ژ کیا سلوک کرے امانت سے ژ کیا سلوک کرے ایک شخص تو ایک شخص گڑ امانت تم تو ول پروا چا سچا وشن اشن مالے مفت دلے بے رحم مفت کی چیز شو پانو سکوٹر یل چلائے تل چلائے اصل پوٹ کیا تم پھنڈو پھاڑو مج پکڑائیں ون یل بیسوں دا اشبوز تھا چاہے دوست سن دی عاشق بس تو تیز پگنائی بیتی یہ بلا یہ تو بلا کھائی کیا ہے اپنا اپنا غیر غیر خوشس پانون کیا چھس تم ساجو دبن یت گسن کین گسن ترز ورس ہرچ سالے بہرحال ات امان تس کیا معاملہ کرت چھ یس امان چھ چنس وجود اس من تھمت اس امی جتھا غذا کین امی جتھا غذا اون غذا اس پاس نماز شاہ شو روحانی غذا یا جو روحانی غذا پاس نماز حدیث پاکس من الفاظ چھن ثابت کیا الصلاة معراج المومنین مگر مفہوم چھ صحیح مفہوم چھ ہات فیصد دی یعنی یتکہ معراج تشریف نیو رسول اللہ صلی اللہ علیہ وسلم معراج سات آسمان بچک عرش مجید بی اکی روایت اکی طبق اعتبار دیداری خدا ونی دکورو جل جلالہ ادھے کڑی بندے مومن اخلاص سان کیا پور توجہ سان آج انکساری خوشو خوشو سان نماز پڑھن امس تو روحانی معراج گسن حاصل معراج معنی گو ترقی کیا یہ کھسن ہوری ہوری کھسن ہوری ہوری کھسن پتہ اگر نفلن ہز کری کثرت روایت اس من کہ امس گسن قربی نوافل حاصل کیا قربی بخاری شریف مش روایت امس ات میون ات بن ان شاء اللہ تعالی فرماون اہ چشم میانی چشمہ بنان یعنی مطلب چھو اہن زبان گوز بو پانے اہن اتھ گوز بو پانے یوتا چھمس خدا سن گبی مدد سوچ چھنا تو اولیاء کرام ہاون تم کرام تو تم کا جائے نہ تم تے ان نڑزن چھ سانی ہشے مگر چون کہ گبی طاقت تم سوچ اس خدی ہدی اس پاک اسمس چھا اہن اتھ سب کیا اس کو دشت خدا بہرحال اہن اتھ بو اتھ پانو اتھ مانن یہ چھ ترقی شمس گچھن یلی پانچن نماز میں پابندی کرن پتیل تلاوت ذکر اذکار سبحان اللہ یمن تو پت اس کے جس اگو چار دیواری پت گوس کرن پلسٹر یا سے دت کرو سند سمٹا یوندا پت کرو سران کیا کرو پت کرو مان اح پت کیا سجن نی ادے کچھ روح سجن کیا ہا ذکر سی تم سی تلاوت سی مناجات سی سبحان اللہ نماز سے دیوار نماز سے سچ اصل سٹرکچر اگر اصل سٹرکچر اس نہیں کی لبے آشن نکی یوز رنگ تے گئے اس کا تو رنگ دے جائے تو رنگ تے دس لگ نہیں کھنی اصل یہ اور لگاؤ کو تا اس نماز سید رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم ایک انداز ہے کہ اس لگے یت کے اچھا گڈ صحیح ٹائم اس ہاں تم ایک انداز ہے کہ اس لگے یت کے پای مبارک نو سورم کھسن چھا صحیح یلی پای مبارک نو ورم کھدا ما ورم کیا چھس اے شودی کٹا چھ الحمدللہ بہ بیٹھو چیتن اکیس گھنٹس یا خطبہ ہڑی پیٹ بہل پتہ خطبہ پہ بون وس میں سے ورن خود کر میں کیا اس مگر اگر بہ سوم وس خاص یت پیٹ روم کود گس کود گس حال تاتیا بس ایتھے کر چھٹس پہ بہت بون تے وتنے کو نہیں جائے میں ونی یل روم وعدہ وس میں سے کھورس نہ مٹی نہیں کاسن خبر میں یو چھ مٹن گن تو اچھو مٹن سر ہیں خدا زندگی عطا جی نے بوزی ایسا بہرحال خور آسن باسن کیا یہ گو خورن ورم کھسن یہ خورن
ییٚلہِ واریاہَس کالَس أکسٕے جایہِ کھڑا ٲسۍ روزان رسول اللہ صلی اللہ علیہ وسلم واریاہَس کالَس کیٛاہ گٲنٛٹہٕ وادَن أکسٕے جایہِ گٲنٛٹہٕ وادَن پَتہٕ ٲسۍ وٕچھان پاے مُبارکَن چھُ کیٛاہ کھوٚتمُت وَرُن زیوٗٹھ قیام ییٚلہِ یہِ وٕچھ ام المومنین حضرت عایشہ صدیٖقہ رضی اللہ تعالیٰ عنہَن تِمو کوٚر عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمووُس تُہۍ کیٛازِ چھُو ییٖژ عبادت کَران ییٖژ مشقت تُلان پانٛژھ وقت گوٚو ٹھیٖکٕے تہجُد تہِ گوٚو ٹھیٖکٕے مگر یوٗت زیوٗٹھ قیام تُہۍ چھُو موسوٗم مُنزہ بناونٕچ پاکو صاف تُہۍ کیٛاہ پَرواے چھُو فرمووُس افلا اکوٗن عبدن شکوٗرا افلا اکوٗن عبدن فرمووُس اَدٕ بہٕ کَرٕ نا شُکُر پنٛنِس پروردِگارَس ییٚلہِ سُہ مےٚ دِوان چھُ کٲشِر پٲٹھۍ وَنَس تولنَے کیٛاہ ہا گوٚو توٗلِتھ دیُن کیٛاہ دیُن توٗلِتھ چھُس نا دِوان سُہ چھُ وٕچھان پَتہٕ أمِس کوتاہ چھِ یَتھ چٔنٛڈِ لیٚکھِتھ تہٕ دِموس اَڑٮ۪ن چھُ اللہ تعالیٰ دِوان تولنَے کیٛاہ چھُ دِوان تَتھ چھُنہٕ تولان یُس تولنَے آسہِ سُہ آسہِ ہا چھَٹان سُہ آسہِ یِتھَے کٲٹھۍ بۄہرِ وادٕے ییٚلہِ پَروَردِگارَن یوٗتاہ بہٕ نَوزُس کیٛاہ رحمتَن ییٚلہِ عالمیٖن بَنونَس کیٛاہ بَنونَس تَمام مخلوٗقاتُک سردار بَنونَس محبوٗب بَنونَس کیٛاہ بَنونَس نہ حظ قۄرانہِ پاکَس منٛز چھِ لیٚکھِتھ اللہ جی یراکا ہینا تقوٗم اللہ تعالیٰ چھُنا سارنٕے وٕچھان چھُنا سُہ چھُنہ اَسہِ وٕچھان کِنہٕ وٕچھان چھُنہٕ أکِس سٮ۪کَنڈَس منٛز چھُنہٕ خۄداے نوزُ بِللہ غٲفِل گژھان مگر قۄرانہِ پاکَس منٛز چھُ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ییٚلہِ تۄہہِ نٮ۪ماز چھُو لاگان بہٕ چھُسو تۄہہِ وٕچھان آسان وٕچھو تۄہہِ اللہ یراکا ہینا تقوٗم وَتا قلبہ کَتھ یہِ ساجِدیٖن ییٚلہِ تُہۍ سٔجدَس منٛز چھُو نا گژھان بہٕ چھُسو تۄہہِ وٕچھان آسان میون محبوٗب کِتھ سٔجدٕ چھُ کَران میون محبوٗب کِتھ محبوٗب گژھِ نا آسُن محبوٗبیت چھِ الگ یہِ چھُ بدل الگ چیٖز اَکھ مٔزوٗرۍ گٔے الگ دُکاندٲری گٔے الگ اور عشقہٕ محبت گوٚو الگ یہِ اوس عشقہٕ محبتٕے یوت تَتہِ اوس نہ وَتا قلبہ کَتھ یہِ ساجِدیٖن ییٚلہِ سٔجدَس منٛز چھُو گژھان بہٕ چھُسو آسان تۄہہِ وٕچھان بہرحال تہٕ یوٗتاہ لگاو اوس نٮ۪مازِ سۭتۍ اَمیُک راز چھُ لیوٚکھمُت حضرت مجدد الفی ثانی شیخ احمد سرہِندیو چوٗنٛکہِ لیکھن وول چھُ تھدِ پایُک کیٛاہ چھُ نہ حظ تیٖتہِ تھدِ پایُک یِہنٛدِس قولَس پٮ۪ٹھ تقریٖباً تقریٖباً کانٛہہ ہیٚکہِ نہٕ اعتراض کٔرِتھ یہِ چھُ لُکَن پَتہ مجدد الفی ثانی شخصیت کیٛاہ چھِ گویا اِسلامُک بَچاو کیٛاہ اِسلامُک بَچاو چھُ برِ صغیٖرَس منٛز ہِندُستان پاکِستان بنٛگلادیش یہِ سورُے افغانِستان یہِ اوس نہ برونٛٹھ اَکَے اِسلامُک بَچاو چھُ یہِ چھُ لُکَن پَتہ یہِ مرکب کوتاہ تھوٚد اوسُس بَس کیٛاہ مہٕ پِرٛژھو یِہِنٛدۍ مکتوٗبات چھِ اَصٕل چھُ فارسِیَس منٛز کَتھ منٛز تِمو فرمو میٛٲنۍ مکتوٗبات پَرِ اِمامِ مہدی علیہ السلام تہِ کُس یوٗتاہ شانہٕ بوٚڑ چھُ یوٗتاہ شانہٕ بوٚڑ چھُ أمِس برونٛٹھ چھُ 7 ؤری آمُت حضرت پیٖرانہِ پیٖر شیخ عبدالقادِر جیٖلانی رحمتہ اللہ یِمَن سردارِ اولیا چھُ وَنان تِمو ییٚلہِ وٕچھمُت چھُ عالمِ ارواہَس منٛز عجیٖبہٕ غریٖب روح اَکھ معلوٗم کوٚرُکھ یہِ کُس کیٛاہ فرموس یِمَن تۄہہِ پَتہٕ شے ہیٚتۍ وُہٕرۍ یِمَن ناو شیخ احمد سرہِندی شیخ احمد فاروقی فاروقی معنے گوٚو یِم ٲسۍ حضرت عمرِ فاروق رضی اللہ تعالیٰ سٕنٛدِ ذُریتٕکۍ فاروقی چھِ تَوَے وَنان آسہِ سُہ حضرتو کوٚر تَمے ساتہٕ جُبے مُبارک یہِ کوٚرُکھ تاہ یہِ چھُ کِتابہِ منٛز لیٚکھِتھ اور یہِ کوٚرُکھ پنٛنِس خلیٖفَس حوالہٕ پَنُن اَمانَت چھُ کیٛاہ کیٛاہ چھُے یہِ گژھِ ؤسِیَت روزٕنۍ چَلوٕنۍ 700 ؤرۍیَن ییٖتِس کالَس سُہ صاحب تشریٖف اَنہِ دُنیاہَس شیخ احمد سرہِندی شیخ احمد پَتہٕ چھُ ووتمُت برابر تِمَن نِش پَتہٕ چھُ حضرتو لیوٚکھمُت ییٚلہِ مےٚ سُہ جُبے مُبارک زیافتَن کوٚرُت پَتہٕ کیٛاہ کیٛاہ حالات ٲے پیش سُہ چھُ زیوٗٹھ واقعہ سوٲتھی تَتٮ۪ن مُجدِ تَلبہِ سانہِ شیخ احمد سرہِندی فرماوان یُس دیٖدار کوٚر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ سُنٛد معراجَس منٛز پَتہٕ ییٚلہِ واپَس اوٚنُکھ تشریٖف تِم ٲسۍ ژھانڈان تَمیُک عکس کیٛاہ عکس حظ یِتھ کٔنۍ مطلب اَکھ گوٚو اَصٕل خانے کعب بیٛاکھ گوٚو خانے کعبُک فوٹوٗ أسۍ چھُنا عکس آز چھُس عکس آسان چَندَس منٛز فوٹوٗ اَیَرپوٹ واتو سُہ چھُ رَلاوان یہِ چھا رَلہٕ ییٚمِس سۭتۍ گِنٛدنہٕ اگر باسیو گڑبڑ دوٚپُن یہِ چھُنہٕ چون فوٹوٗ کِہیٖنۍ اگر باسیو یہِ رَلیو ٹھیٖک چھُ گوٚو یہِ چھُ اَصٕل اِنسان یہِ چھُ اُہُنٛد عکس ہُہ چھُ اَصٕل کعبہٕ تہٕ یُس اَسہِ لَبہِ پٮ۪ٹھ کعبہٕ بَنٲیِتھ یہِ چھُ تَمیُک کیٛاہ عکس فرمووُکھ یُس یہِ دیٖدار اوس کیٛاہ دیٖدار تَمیُک عکس سور تِمو ییٚتہِ کَتہِ ییٚتہِ حظ یَتھ دُنیاہَس منٛز تَمیُک عکس لَبہٕ ہا بہٕ سُہ لوٚبُکھ نٮ۪مازِ منٛز کَتھ منٛز سُہ کَتھ منٛز لوٚبُکھ دیٖدارُک عکس رٮ۪وایتہٕ سۭتۍ چھا تٲیید گژھان کیٛاہ فرمووُکھ جُعلت قُرَّتُ عَینی فی الصَّلاح جُعلت قُرَّتُ عَینی فی الصَّلاح اَمیُک معنے گوٚو میٛانٮ۪ن چشمانہِ مُبارکَن ہٕنٛز ٹھنڈک تہٕ شہجار دِلہِ مُبارک فرمووُکھ نہ اَتٮ۪تھ کیٛازِ ہُتہِ تہِ اوس نہ چشمانہِ مُبارکو سۭتی گوٚمُت دیٖدار
جعلت قرۃ عینی فی الصلاۃ میانین چشمان مبارکنز ٹھنڈک تھوک نمازی مز کت مز گویا کہ دیدارک عکس چس میلن کت مز نمازی مز توی تمو نماز زیادہ پجمز زیش پجمز آگو تلاوت اس کرو تلاوت الگ وچت تمو اس تلاوت کرن نمازی مز ہاں کن کن سات تمو امی علاوہ تلاوت کرمز بستر شریف اس پیٹ مثلا سورہ ملک اس پڑھن یا حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماون کن سات اس حضرت انن ڈاف تراون میانی کوچ مز کت مز ساری مبارک اور اس تلاوت کرن کیا اس کرن مگر یہ اکا دکیا کیا کیا واقعات عام طور سے تلاوت اس تم کرن تم اس کرن کت مز نماز مز نماز تو افضل عبادت کیا جی نماز مز پان نماز تی نماز مز نماز مز تلاوت تی نماز مز سبحان ربی العالی سبحان ربی العظیم تی چھنا گو ات مز ذکر اذکار تی نماز مز اتیات تی خدا سن حمد و ثنا نماز مز درود تی نماز مز اخرس دعا تی یہ بنے جامع کیا بنے یہ بنے جامع نماز رکوع چھ سجدہ چھ بہرحال فرمو امس آو ون کہ کزالک اتت کا آیاتنا فنسیتہ چ مشروتن تت پروردگار رب المشروق تت یہ فرمو مرن وز کیا یم سات یہ امانت دی کیا جی امس دین یہ امانت الحمدللہ قرآن پاکس منس مرن وز ملائک یون امس انسانس دپن اس امانت کر پیش کیا کیا کر اخرجو انفسکم اخرجو چلو نکالو امانت کر پیش مگر ان کیا امانت سے معاملہ کرمت شاکن اگر ان امانت سے معاملہ اس سود کرمت امانت تو شمس ناراضی امانت شمس یلی روح نبر کڑک بہرحال تاٹ انک جہنم کتوس بدبو یون چونکہ روح چھن نیرن جل جل پت واپس کی کھوچن کیا قرآن پاکن فرمو ملائک امس انسانس چوب دون بچس سے شانن کا یدربون وجوہہم و ادبارہم مگر تم چوب چھن بوزن یون ناز کان اس بروٹ کن تمس نندر دکس فرض کرو یہ کان شخص امس نندر یون حالان شنگمت چھنی کی لاڑ تر تیت کر امس نندن خوابس من چوب بل فرض اس امس لڑے اس تمس کتنی بوزن یل نہ یہ خواب ہی بوزن اس تو یہ ملائک امس چوب دون خدا بچائن تو اس کتنی بوزن نگر قرآن پاکن فرمو امس چوب دون امہ موجوب تیار امانت جل جل پیش کرن یہ امانت جل جل پیش کرنے خاطر تیار کی کیا امانت نبر نیرن پان یسن کڑ یل ون امانت نبر درو روح یہ امس انسانس ونان یہ وچن امس امسات امس نورانیت کہین کیا امس کمزوری گمت کیا امس یہ نورانیت خدا سن یاد سیت نماز سیت یہ روح ونان امس انسانس دپن چھس لانت پی نہیں کیا یہ کی روایتی کے الفاظ لانت پی نہیں پن پان تر تباہ تو برباد بت کور تباہ تو برباد چوسک نافرمان پنس رب سن چوسک نافرمان پنس رب سن یہ امس بہرحال لانت کر درو تو ہوتی عذابس من گرفتار یہ عذابس من گرفتار خلاص واتن قبر مز کت مز قبر مز ترے سوال یہ تائ گومت مر رب کا کیا مر رب کس سی ما دین کا کت دینس پہ اس ماد تقول بحاظر رجل یا الدی حاضر رجل الدی بوئی صفی کا اس تہ کن سوزمت اس اللہ تعالیٰ یہ صاحب امس صاحبس متعلق کیا چھ ون فرموک اس ایمان وول آس دنیا مز نیک صالح نماز ہند پابند یل امس ون مر رب کا سن ربی اللہ کیا میون رب حضرت اللہ ما دین کا دین کیا چھ دین الاسلام میون دین دین اسلام یمس صاحبس متعلق کیا چھ ون دون حضرت محمد رسول اللہ اللہ جی بوئی سفینا یم چھ محمد رسول اللہ میون نبی بس امتی بس ملائک دپن چانہ روئی تل ترو فکر ژ دیکھ صحیح جواب ہاں چانہ روئی تل ترو فکر کیا امس آ نوری ایمان ڈکس مز نپ نپ کرن کیا کرن آج امس عجیب و غریب رونق آمس اہند روئے آ نپ نپ کرن نپ نپ کرن دپنس اس تور چون چہر وشتی فکر چانس دماغس مز دلس مز کیا چھ کیا جواب دکھ سا انگریز چھنا ونان سہ فیس از دا انڈیکس آف مائنڈ سہ گو یہ کیا
چانہ روح تل تر فکر بہرحال امہ پہ آواز غبی کیا یہ روایت مجھ غبی آواز کیا آئی صدقہ عبدی کیا مین بندن ون پوز مین بندن ون کیا پوز ون دپن میون رب اللہ میون دین اسلام اور یہ صاحب محمد رسول اللہ میون نبی صدقہ عبدی فافرشو له من الجنہ والبسوه من الجنہ وافتحوا له بابا من الجنہ یا الى الجنہ فرمو مین بندن ون پوز مین بندن ون لہذا جنتک فرض بھی جنتک جنتک لباس لگیس امس کفنیت لگت اور جنتچ دار مترویس جنتچ گوٹ سے جہنم دار مترا چکس روایتس مس دپان دنظر نار اور اس گھن اگر نا تیاری کریت ربت بچو امہ نش ثک ایمان وول عمل صالح وول ون کیا مترو جنتچ دار یہ روز یل یہ روز یہ کر بند سدی کتھا اگر نب کن شین آ رود آٹھ آ دار ترا یل اور کیا یہ تی سردی اور اد کیا اگر نب کن گرد غبار آہ آ دار ترا اندر کیا دپان ہے دار کر بند مچھ آئی نبر کن مچھ مہ تی یم اندر دار تروک تی اندر فرموک مومنس یل دار ترا جنت جنت خوشبو کیا جنتک ہوا اور کینچن قبر پوش زن شیری کینچن قبر سیاہ چاہ کی گئی صاحب چانے ویرے کی گئی زیرے اکہ گمراہ فواما الکافر والمنافق اس نافرمان کافر منافق اور امس ون من رب کا یہ دن جواب کی یہ خوش کیا یہ دپ ہاں ہاں لادری لادری گھبراہٹ گھس زبردست کیا تہد بت وچ خوش یہ بج اچھ کیا نہ انداز لگا اگر اکی اچھ یوز بڑ آ انسان خوش نا یہ تہ اگر تیتھے نفر ظاہر گھر یوز بڑ اچھ انسان خوش تمہن ونان توائے منکر نکیر کیا حدیث پاکس من شرحس من مشکات کس شرحس من کہ منکر نکیرن منکر نکیر امہ موجوب ونان منکر دو جس کو نہ جانتا ہو کوئی منکر اسم مفعول نکیر فعیل بمانے اسم مفعول یہ کان جان پہچانی آسک تم وچھ نہ تصورس مزے تہذ تخلیق الگ کرمس پروردگارن تہذ تخلیق باقی ملائکن الگ یل یہ وچھن حبت گھن دپان ما دین کا ہا لادری یمس صاحبس متعلق کیا چھ بس ہے لکھ ون یہ محمد صلی اللہ علیہ وسلم یہ وسن تیت اتہ علاوہ نی کھین یا یہ دب زان کھین خدا نجات آواز اپز ون یہ ون آواز یہ کہ مین بندن ون نہ کیا آواز کیا ہے کذاب کذاب ابزور کیا ابزور فافرشو له من النار اور البسوه من النار افتح له بابا الى الجهنم ناری بشویوس ناری ولیوس لباس ولیوس نارو اشورائن پاکس من نارو لباس ولیوس اور بیجا کریوس بی ترو دار یل دوز فچ یہ اور جیون یہ روزان اتھ مز پہ چون پار اخ ان ترا دب امس گھن ٹرٹ یہ کرک دن تیز بیس امہ پڑھ آواز تیز فرم اگر پہاڑس پہ تراو شور گھس کیا گھس شور گھس مشرق مغرب تان یہ ساری آواز بوزن صرف نہ انسان تو جنات صرف نہ انسان تو دوستو مرن وز تر انسانس فکر اس ایمان میں اللہ تعالیٰ دتمت یہ کتہ قیمتی دنیا زندگی کتہ مگر افسوس سون نوجوان کتہ دورو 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 ون چھ تم اسلام پسند تہ کہ کیا چنانچ اک نادان وون خدا کرنس ہدایت اچھ تر ہدایت دپن مے ون نیس ون ہے اس پابندی لگم بل محمد رسول اللہ گھس آزاد آن کیا گھس آن آزاد مانے گو نس نماز آن نچ حلال حرام آن آوار گردیا کرا اکہ دہ گھو گوا دیو دمن بی دہ گھو مطلب پکنکن گھو فوٹوگرافری کرو مرد زن آسا کر ڈانسا کرو کھنا چنا اس لباسا خوش گھے کیا سہ لاگ ہاؤ یہ کیا یہ گھن آن اس البتہ عید نماز یہ تشریح کر عید نماز گھس آس من اکہ بہت کوکر پوتا کھما تمہیں دہ نائٹ پھل وائٹ پھل حلوہ یعنی یہ گھو دین اسلام آن یہ پریشانی گھس نا آن کی دوستو یل نوجوان سے ذہن آس سہ کیا یس اسلامس سہ آ نوزب اللہ اندر اندر ون یہ اگر مغلیا سی تو بلائے گھے
یعنی اسہ وچہ تھف مے پڑ حدیث پاک تہ برونٹ کن تخت کر ونکہ صرف ترجمہ یو تشریح نہ کی صاحب صبن اس محبت و غلب کیا کنج محبت اللہ تعالیٰ سن حضورنی محبت دے غلب اوس تمی ونکہ سن موقع تم کی واقعات ونی اللہ اکھ صاحب صبن باغس مس کٹ مس تاس کس کر انداز محبت باغس مس اوس نچو اس دمس ابا چبوز تھا دمس کیا دونوں دنیا میں نیو تشریف رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم از گزرے ہم اس گو عجیب عجیب کیفے دونس پوز کا ون یعنی مطلب خبر چھا پوز دونس پوز چھا جب لس کون کرن بود دونس اے پاک پروردگار بوس اس یور گسن تھکت پٹت بوس دیدار کرن نمو چشمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم درائی وین دنیا ہمز نکو سوئی مشو نکو سوئی وچھن کیا جی اسے بہت سے درخواست کرن بگس وی یور وی کر تم تدفین تہ سپد وی پتہ آ وچن سہ کہین لہٰذا مین چشمن سے گاشی مین چشمن سے سنی چشمن میں گاشی تاکہ بہ سوچ بروٹ کن میں رسول پاک سم البتہ مے بوزن کھین تو مچھن مے کچھ وچن کیا محبت و غلب مگر اندر کورن نا دعا دپن وچن نا وی مے کت کت وچن بہت وچن محمد رسول اللہ پن محبوب اس لیے دعا گو اتنی قبول کیا گو ات کتہ کال لگ سیکنڈن مز گو چشمہ بگن گاش نیچے سن گوبرا وال کار ون مس اتس تھف پکنا میں تھف کر پکنا میں بس ون کیا وچن بہ کہیں ون کیا وچن بہ نت روز میں افسوس ہے ساری سک وچن پن محبوب چھم بوزن کہیں مگر تم ہو دنیا مز تشریف اس سے غلبہ اسک محبت صاحب صبو کور عرض کیا اس وچھو نا پن پروردگار خالق و مالک فرموک انکم سترون ربکم کما ترون لیلۃ البدر اے صاحب صبو اس کٹ ایک چودہ زون چھون وچھن تتے کٹ وچھون تے اللہ تبارک تعالی عالم آخرت اس مز فین استطعتم الا تغلبوا على صلاة قبل طلوع الشمس وقبل الغروب فافعلوا مگر دون نمازن پہ پیو ہمت کریں کیا پیو ہول پیو گنڈن دون نمازن کتن دون نمازن یتن مغلوب گشو یتن یتن کان چیز غالب گشو تو پیو پاتری غلب گشو کوسز نماز فرمو قبل طلوع شمس آفتاب کھسن بروٹ اس نماز ون پڑھن سکس گئی صبح نماز و قبل الغروب آفتاب لوسن بروٹ اس نماز ون پڑھن سہ گو دیگر کیا فرمو یتن ز نماز ات مز گشن اکھ صبحچ نماز پی دگرچ نماز کیاز ان دون نمازن قسم تھومت اللہ تعالیٰ قرآن پاکس مز پیشن قسم چھو ہومت کی امیک مانے گو نا پیشن چھ ضروری کی پیشن چھ ضروری مگر قسم چھ ہومت ول فجر قسم چھ صبحچ نماز ہند اچھا کئی مانے صبحچ نماز والعصر اچھ واریہ مانے اکھ مانے جو قسم چھ دگر نماز ہند قسم چھ فرموک جس ان دون نمازن پابندی کرے تمس گژھ پروردگار سن دیدار حاصل رواح البخاری بہرحال سون آج کیا اچھا بیچ ان دون وقتن پہ ملائکن تبدیلی گھن آخری کلام ملائکن کیا گھن یعنی ونکس ملائک ست روزن دگرس تائیں پتہ یہ بدل جماعت تمے سات تم روزن صبح تائیں پتہ یہ بدل جماعت نوم نیرن سلسل چلن اللہ تعالیٰ پرسن ملائکن یا ملائکتی کیف ترک تم عبادی مین بند کیا اس کرن تم چھ عرض کرن یا وری تعالی اتینا ہم وہم یصلون ترکنا ہم وہم یصلون یل اس یوڑ گئی تم اس نماز پڑھن یل اس تمن الوداع کر تم اس نماز پڑھن تم اس آج کیا ونن سوچن چھنا اس اتینا ہم ہم نائمون اس گئے صبح سے مزے شنگت ہائے افسوس و ترکنا ہم یلعبون اس گئے دگرس تم اس کرکٹ گندن کیا اس یا تم اس گاسلون کیا تھا گاسس کیا ہے اس سچ دوستو اس لیے کرو ان دون نمازن رش ان شاء اللہ المستان اللہ تبارک تعالیٰ دین اس پانچونی نمازن رش کر توفیق تمام برائی نش دین نجات مختصر دعا تمہ پتہ نماز ان شاء اللہ اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليهم وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكتك المقربين وعلى عبادك الصالحين